شمن جبریل لوٹا جبریل ارکب سرینا حضرت فرمان کو جبریل اللہ پیغامت کا چے گوشے تو جبریل گوشی اللہ رب العزت جنت آرا سموہینتا فرشتے سفستا اوشتا تگن نبیاں سفستا اوشتا تگا کہ کدی بی کہ محمد سواری بیتی دئی انتظار تہائن اسی آئے جبریلی والراستی لیکن من امتی داران گنہگاری موقتی کے ادا چی یلا دے امت کایا نزانہ ونی امت حال چی بی تو برو پروردگار بارگاہ جست بکا کہ منی امت حال چی بھی تے مولا امت بزنے گنہگاری امتی جبریل روت حال کی پلا واپس کے کہ خدایا تر سلام کو تھا فکر مکہ پوتی امت واسطہ ہے محبوب خدا اللہ تعالیٰ فرمائنی کہ تئی امتانی تو کا چی کسی اگر وتی موتا چی یک سال تی سر توبہ بکا منی داخل جنت کنا حضور فرمان کنتی اے جبریل منی دل سرد نہیں دنینگا کئے زانتے کہ مسال یا رند میرا نی من توبہ بکنا یک سال پا نماز و روچک بگوازینا انگا من محمد دل سرد نہیں جبریل پدارو واپس کہتی اور گوشی اللہ تر سلام کو تا اور گوشتی کہ منی حبیب فکر مکا اگر تی امت ماہی پیسر چوتی موت آچی اگر توبہ بکنتی من داخل جنت کنا حضور فرمان کنتی عرض کنتی اے جبریل منی پروردگارا برو حال بدے کہ اے رب جلیل ماہی ہم بازی ہوں مردمارا کجا معلوم ہے کہ ماہی ارند میرا من توبہ بکنا منی دل دنیگا سرد نہیں برو جست بکا پروردگارا جبریل رو پدا جواب کاری اور خوشی کہ منی حبیب آرہ برو بگوش کہ اگر ہفتگی پیسر ہم اگر تی امت کی ہستی چا گناہ توبہ بکا من داخل جنت کنا تو آوادی ہم حضور فرمائنی تھے کہ انگا منی دل قرار نہیں تو رو جبریل پدا واپس کے گوشی اگر تی امت چوتی سکرات پیش اگر توبہ بکنتی من اللہ آئیر داخل جنت کنا شمن جبریل لوٹا جبریل ارکب سرینا حضرت فرمان کو جبریل اللہ پیغامت کا چے گوشے تو جبریل گوشی اللہ رب العزت جنت آرا سموہینتا فرشتے سفستا اوشتا تگن نبیاں سفستا اوشتا تگا کہ کدی بی کہ محمد سواری بیتی دئی انتظار تہائن اسی آئے جبریلی والراستی لیکن من امتی داران گنہگاری موقتی کے ادا چی یلا دے امت